तासता नवी वीडियो कायम रुणो ते थोड़ा मालूमात भी दो ना जवाब भी आ अस्सलाम वालेकुम रुणो सादर भाई कोशिश की द पख्तो इज द कोल द पार लफ्ज ने इज द गई नन तास द पार यो वीडियो मुंग जोड़ो देखिए राजनपुरो यो लाट ते देखे सक्राशी भी दी सोची मुख्तलिफ लाट ते दी ब्रीडर नकरा सूती भी और कदा कम रूर हम लगी इंशाल्लाह राबे तक वही मुंग सारा लंबर बस्तीन जदर कोम दला और वीडियो पूरा गुरी दी के बाद दी बारह की मुंग तो पूरा मालूम दर कुछ सागर भाई नवादी पूरा मालूम तलू पचास बकरियां ये जवाब भी आपको दिखाता है इंशाल्लाह मालूमात भी देगा बाकी जो भी है इसका फायदा नफा नुकसान ये भी आप बताओ ना सही है नदी बारा की इंशाल्लाह फंजूस चेले दीदी सरा और यो खस्ता खूबसूरत अलाट थे और डेर यो खूबसूरत ब्रीडर नकराशी दीदी और दादी घटा खबर अदा दादी की कम दवा दो नीम उद्रियो में आशो सलोर में आशो क्रास चीवी दो में आश के फौरी दो दो बच्ची रूड़ी दो बच्चे दो देता भी है। तीन भी देता तीन है एक भी देता है नो द कार द रोजगार खस्ता रोजगार दे खर्चे दुमरा निश्त तकरीबन 1500 रुपए में आशो 1600 में आश पूरी और सीधा दो बच्ची दर की काल के दो जल बच्ची दा रूड़ी कम अलकान चीनी भी दी फील तराजी नागी दारा बमूंग इनशाला खताउन कहू और कच्चा फार्म ख्याली द पूरा लाट सुख सौदा कुल गाड़ी नोहम हम डेरा गाजी खान तता सुरात देश ویزا ټوک کوي خپل مخامخ وګوري کوالټی لحاظ چې کولې شي ماشاءالله دا تاسو په مخامخ ته دا کوالټی وګوري ډیره خوبصورت ده یا دا دی بریډر تاسو مخامخ کې دا بریډر تاسو چک کوي نور تاسو مخامخ کراتلې شي راشي ویزا ټوک کوي نو خبره ده کوم رونه راتک نشي کولې زې لره ده نو کارګو مرته زو ور کوم په زمیواره ان شاء الله الحمدلله اچھا شوق ہے ہر بندہ کرے آپ بھی شوق کرے اپنے دوستوں کو بھی کرو क्योंकि अल्हम्दुलिल्लाह बकरियां पालना सुन्नत है सवाब है अल्हम्दुलिल्लाह जितना आप ज्यादा बकरियां रखेंगे ना एक तो दूध ज्यादा देती हैं और दूसरा बच्चे ज्यादा देती हैं माशाल्लाह से थोड़ा पश्तो में आप बताओ ना ददी ता सदा हाइट को और ददी जालर को रस्ती नुस्तर को वाला नदा हो ब्रीडर दे दस से खसी तैयार के नदा अख्तर की यो लख नबर खरसी की खयो निम लख पूरे माशाल्लाह दा ब्रीड द प्रेस दे खसी ने हो बेम तास न ददा से हद तक तेशी ददा सी नो गोरी दा प्लनवाले गोरी दा हर चेले न दा की आखुने के कोले शी जवान दे ल जवाने तरा गले जवान आ रही है बे ब्रेक लगा रहे हैं बाकी थोड़ी देर तक चलाएंगे पचास चिलो लाट लगी नो 25,000 रुपए सर बोर तो पूरा लाट के वर्कोम और चेले तासो मखामख क्यों गोरी जालर वाला नकोड़ वाला देखे हर रंग खूबसूरत और दागा पकी दी कदा कमरूर लगी या पूरा लाट सो का लेनो दागे इन शाह तो 25,000 के मिला भी गयो का सो पके दाना दवा द्रे सलोर नो अगर ब्या रेट मुख्तलिफ रेटू ने दी देखी चेले चेले बोरे दा और का पूरा लाट सो का गसल वाड़ी नदा बता सो तो 25,000 के मिला भी इन शाह पूरा कारगुम और तको ले शम का पूरा लाट सो का गसल वाड़ी जमुन पे खबर के फार्म ने फार्म के दे पैसे वर की और ता तब अमाल मिला हुई की शिजब पजमी वे कम दर तमा खेली हुई और दा ब्रीडर दे और सरो गोरी माशाल्लाह यो खूबसूरत ब्रीडर दे दा चिना और तरह महाम कर देर यो खूबसूरत ब्रीडर दे माशाल्लाह और दा टूल शेले दा तासु तखे म वीडियो खप आराम बत सले गोरी और कम रोर छ दा दे शोक कई याद अच्छा पकारी नु मा सरा बे तको ले शी लंबर प स्क्रीन मा निवी दा दे दा हाइट तासु गोरी माशाल्लाह सुमर लड़ दे और सासु प महाम अख्तियार स और दादी यो रोजगार फायदा दा दा चगोर दादी खर्चा दुमरा निश्त दा गोर दे टाइम की वरता دا شنا چولی وی اور دا ټول په فارم باندې لوي شي وی دي کتا سو سرول زې در سره وی نو ټول خبره دا کدا سرول زې در سره نی وی په خپل فارم هم دا اجست کیږي اور زیاته فائدہ دا کوي دا وګوره ماشاءالله دا سو ګوره د دې دا چهره وګوري دا ټول ځواني سلور غاخي شپغاخي چيلي توتا فیسه مکمل اور د دې دا بریډر تاسو وګوري ماشاءالله ټول یو خوبصورت لاټ تیار کم رور چې سمره پیل او زر را به تو کا یا دل تر ازین ان شاء الله دا لاټ فقته ملاویږي دا ګوري ماشاء الله دا بریډر یو خوبصورت بریډر دی ډیر هایټ والا بریډر دی 50 چیلې دی اور یو ور سره بریډر دی اور نور تاسو ته بزده دی بارا کې صد کوم تاسو خپل راشي خپل ویز ټوکې یو ګوري فل سیس چیلې اور چې دا در سره کال کې دو زل بچیروډین دا یو خسته روزګار دی اور ډیر خوبصورت روزګار دی فایده پکې ډیر غټه ده مهنت غوړی لګ خواری غواڑی هر کار خواری غواڑی نور سے سنت کار دے برکتی کار دے تا سرونو دا پار ان شاء الله مون ویڈیو گانی مزید نور بم خایو نور مالو نم راغری درا سرا کم رور رات غواڑی ز دی وقت ډیر غازی خان کیم
تاسو بالکل راتلی شي وزٹ کولی شي اور کنا دی کی تاسو چیلے نیمه خوخوی دا غیر ریٹ پدر تزه په واتس اپ باندې ویم اور تاسو په کارگو باندې ملاویږي کارگو سسٹم دا ستې چې زما په خبر کې کم فام نه الته تاسو پیسې ور کولی شي تاسو په سیبا د گاڑی کاری تاسو خپل ور کوي باز دې ته 100 روپے لګی ساروي باز دې کې 1500 روپے تو اس طرح کا والا اور جو رات کا کمرہ وہ بھی اپ بتا دیں اور دا گرمی زې در تزه خیم چې دا گرمی دا سینو کې لکه مونږ مال دلته ساتو د شپې د پاره زې اوبم نرته خیم دا نور د پارند یو واړه د دې باندې دومره غټه خرچه نه راځي باڼسونو نه تاو دا درته زه پوره خیم دلته مونږ د ورځې دا نور د پاره روباسو دا مال دا ګوري ماشاءالله او دا د شپې دا کم دغه دغه کې یو برنده غونتی یا کمره غې کې بیا بندو اوبم زه تاسو ته د ویډیو په اند کې خیم انشاءالله چې د شپې د دې کم بندولو طریقه دا دا درې سالور مرلو زې مرته بنکړي 40-50 چلې پکې دا ورځې مونږ ورته پریدو اجس کو دا سه ورته فراق چې واچو ګوره دا شنی پتی دا دغه خپه شو خوري دی چې لو کې دا خو بي د چې هر څه دی خوري څه چې تاسو په علاقې وي ان شاء الله دی ودا فراق نه انکار نه کوي اور خرچه هم کم ده او خو فایده ډیره غټه ده مین خبره دی کې دا د خواري غواړي خواري چې کم سړی کولی شي کم الک نو دا د کور یو روزګار دی د ورکوټي ستنې هم کولی شي د غټي ستنې هم کولی شي تجربه او کوي ایکسپیرینس او کوي ایکسپیرینس غټ ضروری وی انسان د پاره اور تاسو باغې نه ډیر سیس د کوي بیا ول په غټه ست شکل ور کولې شي ما نن نه یو نیم دو کال مخکې شروع کړو پهله یو رنگم اوس د الله لاک لاک شکر دی هر شي تجربه ده الله پاک هر انسان له عقل ور کړې ده په خپل خبت ویږي خدا د ثواب او صفا کار دی کم رورم د دې باره کې نور څه معلومات کین زما لمبر بوي ان شاء الله تاسو ما سره به تکوي او ځان خیال ساتئ ان شاء الله ویډیو م لایک شیر ضرور کوئ دې سره مزید به زموږ ویډیوګانې تاسو ملاویږي اور ان شاء الله نیکسٹ ویڈیو کے بہ ملاقات کیجیے